نپاک نبی اگو گشتی امین می حوض کوثر قیامت روچا کہ یہ آبا مبارک علی آئی گلاس امین کے سنچو کا آسمان استار امین کے آسمان استار حوض کوثر گلاس امین کے سن بلا حوض کوثر کے نبی بارک امتی راپد حضرت خدیجہ واجہ کو علی آد بارکنو تھوئے مسلمان تھی نبی نشتہ بے مدینہ جنت نقشہ بیانہ کر فاروق اعظم رضی اللہ عنہ گشت مبارک بھی علی طرح چن کسن عظیم منصب طرح رستہ حوض کوثر دنیا پا آپا دا پشکن دا چیکو جامد دا پھوڑی آپ برسی حوض کوثر پا عاشقانے پا مومنانے پا نبی غلامانے پا نتو خیروا نہیں ہما کسے کی دا پا نبی سوتا ہما کس کی دا پا نبی درد وارتا ہما کس کی دا پا نبی لار گفتت نہیں تھا یہ رنگ مچ حضرت عمر رشید علی تھی مبارک بھی تھا چنک سے شانے تھی ماشاءاللہ وہ دا حوض کوثر گلاسانی بار کنو تھوئے گشت عمر تھا یا آرام بدی کس سے ترا دوست مداری کس ہمیں گلاسی ندی کس سے ترا دوست مداری کس ہمیں ایک گلاسی ندی حوض کوثر ہما مردمان دستگا بھی یک چمے روشنی حضرت علی بھی یک چمے روشنی حضرت عمر بھی پورا یہ آپ ہما مردمان دستگا بھی ہما مردم کہ حضرت عمری نامہ چرن آو تی قسمت تا بگرے ہو ہما کہ حضرت علی نامہ بد شکل آم کو تی قسمت تا بگرے ہو خوش نصیب انت حد سنت بری نبی ماشاءاللہ یک چمے دیدک حضرت علی یک چمے دیدک فاروق اعظم